إن الحمد لله نصلي ونسلم على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي. عباد الله، أوصيكم ونفسي المذنبة بتقوى الله. In the name of Allah, the most gracious and most merciful. All praise be to Allah, the only Lord of the worlds. And I testify that there is no deity worthy of worship but Allah. The guardian of the pious. And I testify that our Master Muhammad sallallahu alayhi wasallam is his slave and messenger, who is on an exalted standard of character. O Allah, send your peace and blessing on our Master Muhammad, his folks and his companions. قال تعالى: أحسب الناس أن يدركوا أن يقولوا آمنا وهم لا يفتنون ولقد فتن الذين من قبلهم فليعلمن الله الذين صدقوا وليعلمن الكاذبين. Allah says, do people think that they will be left alone because they say we believers, we believe, and will not be tested? And we indeed tested those who were before them. And Allah will certainly make it known the truth of those who are true, and will certainly make it known the falsehood of those who are liars. Also, Allah knows all that before putting them to test. Surah Al-Ankabut. We ask last khutbah, last sermon, many questions. What is Haman? What is Qarun? Where are the people of Ad? Where are the people of Thamud? قال تعالى: فكلاً أخذنا بذنبه فمنهم من أرسلنا عليه حاصبا ومنهم من أخذته الصيحة ومنهم من خسفنا به الأرض ومنهم من أغرقنا وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. Allah the Almighty said, so we punished each of them for his sins of them. Were someone whom we sent hasiban, a violent wind with shower, or stones, as people of Lut, and of them were some who were overtaken by a seha, torment, awful cry, etc. Al-Thamud or Shu'ayb, Thamud or Shu'ayb peoples. And of them were some whom we caused the earth of Sabalo, as Qarun. And of them were some whom we drowned as the people of Noah, or Pharaoh and his people. It was not Allah wronged them. It was not Allah wronged them, but they wronged themselves. It was reported Prophet Sunnah, اتقي دعوة المظلوم فإنه ليس بينه وبين الله حجاب. وفي رواية أخرى: دعوة المظلوم يرفعه الله فوق الغمام وتفتح لها أبواب السماء ويقول الرب وعزتي لأنصرنك ولو بعد حين. It was reported prophetic sunnah, beware of the supplication of the oppressed, for there is no barrier between it and Allah. روح الترمذي.
In another niche, there are three persons whose supplications are never rejected. The just leader, the fasting person when he breaks his fast, and the opposite when he supplicates and whose supplication is raised above the clouds, and the gates of heaven are open for it, and Allah will say, by my glory, I shall assist you even if it is after a while. Rahu Tirmidhi and Abu Dawud. Listen the following enormous words which proved to be true. Where are the tyrants? Where are their followers in tyranny? And where are the Fir'aun and Haman? Where are those who dominate the whole world, and those who were well known for their oppression and transgression? Where are the dictators? We unto woe unto them. And where are those who were seduced by mastery and amusement? Did death leave any hadi to anyone who used to have it? Or did anyone flee death by paying money by him who has created the universe out of nihility? Everyone will die, whether human or jinn he is. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه وسلم. After صلاة الجمعة, we prayed صلاة الغائب إن شاء الله for murdered of Libya and Morocco. الحمد لله نحمده ونستعين به ونسترشده ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له, ومن يضلله فلن تجد له وليا مرشدا. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له, إقرارا بربوبيته وإرغاما لمن جحد به وكفر. ونشهد أن سيدنا محمدا صلى الله عليه وسلم سيد الخلق والبشر, ما اتصلت عين بنظر وما سمعت أذن بخبر. اللهم صل وسلم وبارك عليه وعلى أهل بيته الطيبين الطاهرين, وعلى أصحابه الغر الميامين, أمناء دعوته وقادة ألويته ووزراء دولته وأوصياؤه في أمته, إرغاما لمن سب وشتم ورفض. اللهم أخرجنا من ظلمات الجهل والوهم إلى أنوار المعرفة والعلم, ومن وحول الشهوات إلى جنات القربات. اللهم علمنا ما ينفعنا, وانفعنا بما علمتنا, وزدنا علما, وأرنا الحق حقا وارزقنا اتباعه, وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. أيها الكرام, نحن في حدث مؤلم وعظيم. هناك مسائل تدور في بعض الناس. ما حكم وفيات زلزال المغرب وفيضانات ليبيا؟ وهل هم شهداء أم أموات؟ إليكم الرأي كبار أئمة الأمة في أصلنا. يقول الإمام الشيخ ابن باز مفتي المملكة العربية السعودية, الإمام الراحل, وفقا لما هو مشهور على موقعه الرسمي, يقول النبي صلى الله عليه وسلم في هذه الأحاديث الصحيحة: من قتل في سبيل الله فهو شهيد, ومن قتل بالطاعون فهو شهيد,
ومن قتل في البطن فهو شهيد، ومن قتل في البطن فهو شهيد، وهكذا الغريق شهيد، وهكذا صاحب الهدم شهيد، وهكذا من مات في سبيل الله، وهكذا من قتل مظلوما دون ماله أو دون دينه أو دون أهله فهو شهيد كما جاء في الحديث الصحيح. والحديث الصحيح هي السنة، المصدر الثاني في الشرع بعد القرآن. والمعنى أن له أجر الشهداء، لكنه يغسل ويصلى عليه، وإنما الذي لا يغسل ولا يصلى عليه شهيد المعركة في قتال الكفار. الذي يموت في المعركة في ساحة الحرب يقتل في المعركة، لا يغسل ولا يصلى عليه، بل يدفن في ثيابه من غير تغسيل ولا صلاة، كما فعل النبي صلى الله عليه وسلم بأفضل البشر شهداء أحد. وتابع ابن باز رحمه الله: أما من سواهم كالغريق الذي يموت بالغرق أو بالهدم أو بمرض الطاعون، والعياذ بالله، انتشر الطاعون أو بالهدم أو وجع البطن مبطون أو مات في سبيل الله غير القتيل، هؤلاء يغسلون ويصلى عليهم. انظروا رحمة الله، كل هؤلاء شهداء. ولهذا لما طعن عمر وتوفي بعد أيام غسل وصلى عليه وهكذا عثمان وهكذا علي. المقتول ظلما يغسل ويصلى عليه، وهكذا إذا مات بسبب الهدم، إن هدم عليه جدار أو صف أو دعسته سيارة، انقلبت السيارة أو صدم، هذا صاحب الهدم يغسل ويصلى عليه. وهكذا من مات بوجع البطن يغسل ويصلى عليه شهيد. وهكذا من مات بسبب مرض الطاعون، وهو مرض شديد يأخذ في مراقي الإنسان، يصيب الناس في مراقيهم، والغالب أن من أصيب بذلك الغالب عليه الموت فهو شهيد. وهذا من كرم الله وفضله، لأن هؤلاء يؤتون أجر الشهداء وإن ماتوا على فرشهم. ويقول العلامة محمد بن عثيمين العلامة الراحل وفقا لما نشر على موقعه الرسمي: من مات بهدم أو حرق أو غرق فهو شهيد صحيح، صح به الحديث عن رسول الله صلى الله عليه وسلم، لكن لا يؤتى حكم الشهيد المقتول في سبيل الله، فإن الشهيد المقتول في سبيل الله يغفر له كل شيء إلا الدين، والشهيد المقتول في سبيل الله لا يغسل ولا يكفن ولا يصلى عليه، ويدفن في ثيابه بدمائه كما أمر بذلك النبي صلى الله عليه وسلم سنة أحد، لأنه يبعث يوم القيامة وجرحه يثقب دما، اللون لون الدم، والريح ريح المسك. ولأن المقتول في سبيل الله لا يفتن في قبره، أي لا يأتيه الملكان يسألانه عن ربه ودينه ونبيه، اكتفاء بالمحنة العظيمة التي حصلت له في الجهاد في سبيل الله، حيث أرض رقبته وأرض نفسه للتلف والهلاك إعلاء لكلمة الله عز وجل، إعلاء للتوحيد، فكفى ببارقة السيوف على رأسه فتنة. وهذه الأحكام لا تثبت للشهيد الذي مات بالأسباب التي ذكرناها من قبل، لكن يرجى أن يكون شهيدا. لكن ما هي الحكمة من المصائب أيها الكرام؟ بادي أذي بدء، هل تعلم أيها الإنسان من أنت؟ أنت المخلوق الأول عند الله، لقوله تعالى: إنا أردنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا. ولأنك قبلت حمل الأمانة سخر الله لك ما في السماوات وما في الأرض جميعا منه فقط، لا من أهل البيت ولا من غير أهل البيت، ولا من عيسى ولا من نبي ولا من ملك، جميعا منه. تسخير تعريف وتسخير تكريم. والدليل أن النبي صلى الله عليه وسلم نظر إلى الهلال فقال: هلال خير ورشد، رواه الطبراني عن أنس بن مالك. بيّن النبي من خلال هذا الحديث القصير أن كل شيء خلقه الله
له وظيفتان، وظيفة تعريفية ووظيفة تكريمية. هلال خير ننتفئ به، والرشد يرشدنا إلى الله. ولذا تسخير الكون للإنسان تسخير تعريف وتكريم. الكون إذن مسخر للإنسان بعد أن قبل حمل الأمانة تسخيرين، تسخير تعريف وتسخير تكريم. تسخير التعريف يقتضي أن نؤمن به وحده، لا نشرك به شيئا، لا نبيا ولا ملكا ولا إماما ولا كبيرا ولا صغيرا، لأن الشرك ظلم عظيم. تسخير التعريف يقتضي أن نؤمن، وتسخير التكريم يقتضي أن نذكر. فالإنسان إذا آمن وشكر وشكر حقق الهدف من وجوده، وحينما يحقق الهدف من وجوده تتوقف جميع المعالجات الإلهية. قال تعالى: ما يفعل الله بعذابكم إن شكرتم وآمنتم. الإنسان إذا آمن بالله واحدا وموجودا واحدا وكاملا، وآمن بأسمائه الحسنى وصفاته الفضلى، ولم يشرك به أحدا، وخضع لمنهجه، فقد حقق الهدف من وجوده. ذلك أن على وجه الأرض الآن حدود 7 مليارات، ما منهم واحد إلا وهو حريص على سلامة وجوده وعلى كمال وجوده وعلى استمرار وجوده. سلامة وجوده بخضوعه لتعليمات الخالق الصانع، لأن الجهة الصانعة هي الجهة الوحيدة التي ينبغي أن تتبع تعليماتها. فالسلامة وجوده بخضوعه لتعليمات خالقه، وكمال وجوده في التقرب إليه. كل ما في الأرض من جمال مسحة من جمال الله. فالإنسان إذا عرف الله واتصل به، اتصل بأصل الجمال في الكون. فلذلك ينبغي أن يقول المؤمن الحق: ليس على وجه الأرض من هو أسعد مني إلا أن يكون أتقى مني. الإنسان مخلوق للسعادة إلا من رحم ربك، ولذلك خلقه. الحكمة من المصائب التي تصيب بها الإنسان أيها الكرام والكريمات. على سبيل المثال، هذه السيارة التي نركبها لماذا صنعت؟ من أجل أن تسير، أليس كذلك؟ نقول علة صنعها السير، لكن فيها مكبحا، ما محمة المكبح؟ أن يوقفها، والإيقاف عكس السير. ماذا نستنبط من هذا المثل؟ أن الإنسان مخلوق للسعادة، فإذا غفل عن الله أو قصر بما عليه أو أساء إلى خلق الله، لا بد من أن يلفت الله نظره إلى خطئه، إما بيانا وإما تأديبا. فلذلك قال تعالى: ولنذيقنهم من العذاب الأدنى دون العذاب الأكبر لعلهم يرجعون. هذه الآية أصل في المصائب، وسنكمل هذا الموضوع في الخطبة القادمة إن شاء الله. اللهم اهدنا فيمن هديت، وعافنا فيمن عافيت، وتولنا فيمن توليت، وبارك لنا فيما أعطيت، وقنا واصرف عنا شر ما قدرت وقضيت. اللهم ارحم شهداء المسلمين في ليبيا وفي المغرب وفي كل مكان. اللهم ارحم أمواتنا وأموات المسلمين. اللهم اشف مرضانا ومرضى المسلمين. اللهم ارحم موتانا وموتى المسلمين. اللهم أصلح ذريتنا وذرية المسلمين، وارزقنا برهم وطاعتهم. وصلى الله على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين.